بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان مبارک ءِ چارمی موضوع انت و مئے مرچی موضوع دو مسئلہ متعلقہ انت۔ اولی مسئلہ ہمشی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارک زمانگا روچگ ءِ مراحل چی وڑا بیتگ انت؟ تو اولی مسئلہ مئے مرچی موضوع ہمش انت۔ و دومی مسئلہ ماہ رمضان مبارک ءِ قیام اللیل متعلقہ انت، شپ نماز ءِ، تہجد ءِ، یا کہ نہ تراویانی متعلقہ انت۔ عموماً اے درستا شپ نماز گوشگ بی، قیام اللیل۔ تو اولی مسئلہ ہمشی کہ روچگ ءِ مراحل اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا چی وڑا بیتگ انت، چی پیما بیتگ انت؟ تو باید ما بزانیں روچگ ءِ مراحل پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا سے مرحلہ گوستگ انت۔ اولی مرحلہ ہمے بیتگ، انسان ءَ را تب صحابہ کرام رضی اللہ عنہم آیانا اختیار دیگ بیتگ کہ آ روچگ بباں کہ نہ دپچ بباں۔ اگر دپچ باں، گڑا لازم فدیہ بدیاں۔ مانا کہ آ روچا کہ دپچ بیتگاں، ہمے روچ جاگہا، ہمے روچ بدلا یک مسکینیا ورگ بواریناں۔ اور لا شک اے مرحلہ تہا روچگ افضل تریں۔ انچو کہ اللہ سبحانہ وتعالی وہدے کہ آیت ذکر کتن سورۃ البقرہ تہا، ہمے مسئلہ متعلقہ، ہمشی کہ منی گپا انت کہ آیانا اختیار دیگ بیتگا کہ آ روچگ باں کہ نہ دپچ بباں، اگر دپچ باں تو یک مسکینیا ورگ بواریننت۔ ہمے درمیان، ہمے آیتان درمیان اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ اگر شما روچگ ببے، شما واسطہ بہتر انت و افضل تر انت و شرتر انت، اگر شما اے چیزاں زانے، إِن كُنتُمْ تَعْلَمُونَ، اگر شما چیزاں زانے۔ تو اے اولی مرحلہ ہے۔ دومی مرحلہ ہمشی کہ روچگ آئین سرا فرض کنگ بیت۔ رمضان روچگ وہدے کہ آئین سرا فرض کنگ بیت، و اے ہما انسان سرا فرض کنگ بیت روچگ، ہما کہ بالغ انت، مانا کہ آ گونڈوے نہیں، گنوکے نہیں، و ہمے وڑا آ انسان سلامتیں، بیمار نہ انت، و ہمے وڑا انسان مقیم انت، مانا کہ آ انسان مسافر نہ انت، اور ہمے وڑا انسان تہا گنجائش و قدرت ہا کہ آ روچگ بداری۔ تو وہدے کہ اشان سرا روچگ فرض کنگ بی، یعنی دومی مرحلہ انت۔ لیکن وہدے کہ اے روچگ بیتگاں و اشان دبوج کتگ و خلاص کتگ، تو اشانی دو مسئلہ بیتگاں۔ یک مسئلہ ہمے بیتا، وہدے کہ انگا اشان یکے دبوج کتا، دبوجا چہ رند وپتگ، یا کہ انا یک انسانیا عشاء نماز کتا پندا وپتا، اشانی سرا شپ ٹیما عشاء نمازا بعد بگر، عشاء نمازا چہ رند دا کہ فجر بانگا تک، اے درمیانا اشانی سرا ورگ حرام بیتگ، ورگ و چارگ یا کہ نہ وتی جنین آدمان نزدیکا برواں دا کہ دیم شپا تک۔ تو اشان سرا مشقتی ہے، صحابہ کرامان سرا یک مشقتی ہے، اور اے دومی مرحلہ ہے۔ تو ما گوشتگ اشانی دو مسئلہ بیتگاں، ہما کہ وہدے کہ اشان دبوج کتگ، دبوج ہلاس کتا، تو اشانی دو مسئلہ بیتگاں۔ ہر یک انسانے وپتا، رندا آ انسان پاد اتکا چہ وابا چی، آئی سرا ورگ و چرگ حرام بیتا و آ وتی جنین آدم نزدیک شت نکا۔ و ہمے وڑا انگا کہ عشاء نماز ونتا تو آئی سرا ہم ورگ و چرگ حرام بیتگ و آ وتی جنین آدم نزدیک شت نکا دا کہ دیم شپ بے۔ تو یک مشقت اشتا، ہچ شک نہیں۔ تو اے دومی مرحلہ یا۔ سیمی مرحلہ ہمیشیں کہ تخفیف، اللہ سبحانہ و تعالی ہمیں حکم داتا کہ آ وہدے کہ وتی دپا بوجنت، آئی ءَ چہ رند اشانی واسطہ ورگ و چرگ حلال انت، مباح انت، و اے وتی جنین آدمان نزدیک شت کناں، بحیث انگا روچ ایر شو اور اشاں وتی دپ بوت، اے نی اشانی واسطہ ورگ و چرگ حلال انت، اے وتی جنین آدمانی گورا شت کناں۔ تو اے سیمی مرحلہ انت۔ اے سیمی اور آخری مرحلہ ہمے بیتگ۔ اور ہمشی بابت اللہ سبحانہ وتعالی لہتی آیات نازل فرمائینت۔ وہدے کہ اے مرحلہ ات تو اللہ سبحانہ وتعالی آیت نازل فرمائینت، انچو کہ سورۃ البقرہ آیت، احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل۔ تو اے سئیں مراحل بیتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں وہدا، پیغمبر مبارکیں زمانگا۔ یا بر یک مرحلہ یا پندا اولی مرحلہ منسوخ بیت پہ دومی مرحلہ، پہ دومی مرحلہ منسوخ بیت سیمی مرحلہ، اور انشرا انی حکم و سیمی مرحلہ دا کہ روچ مرچیگا ما ہمے مرحلہ سرا انت۔ اشیا ما بچاریں درو مہر رب العالمین سبحانہ و تعالی حکمت انت، اللہ سبحانہ و تعالی رحمت انت۔ اے دین چشیں آسانیں اور نرمیں دینے، اشتہا تشدد نے، اشتہا جبر نے، اشتہا ظلم نے، بلکہ اشتہا دائما ما گندیں کہ نرمی انت و آسانی انت۔ احکام بچاریں دین اسلام گا تو دائما ما نرمی و آسانی گندیں، والحمدللہ تخفیف ما گندیں۔ تو شاہد ہمشیں کہ اے سئیں مراحل بیتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک زمانگا روچگ متعلقہ۔ نی ما کائیں ہبر کنیں ماہ رمضان قیام بابتا، تہجد بابتا، یا کہ نہ ترابیانی بابتا۔ عموماً انچو کہ ما شما سرپدیں کہ اللہ سبحانہ و تعالی مسلمان سرا پنچ نماز فرض قرار داتگ رب کریم سبحانہ و تعالی۔ و ہمے وڑا فرضاں چہ رند لہتے نفل ہستاں، سنت ہستاں، وہدے کہ انگا انسان اشانا وانیت تو آ انسان یک عظیم خیری سرا انت، پرچا کہ انگا آئی فرض کم بباں، انگا فرضاں تہا کوتاہی سستی ببی، آئی اے نفل و سنت آئی فرضاں پورا کننت۔ انچو کہ ما شما زانیں، یک روچی تہا جو سنت مؤکدہ گوشگ بی اشانا 12 رکعت انت۔ اشی حدیث صحیح مسلم تہا انت۔ وہدے کہ پیغمبر ارشاد فرمائیت کہ انسانی یک روچی تہا 12 رکعت وانیت تطوعا غیر الفریضہ، او اے سنت انت، بلکہ اے سنت مؤکدہ انت اور اے فرض نہ، سنت مؤکدہ، ہر یکے اشاں وانیت، اللہ سبحانہ و تعالی پر آئی واسطہ جنت تہا یک لوگے جوڑ کنت، رب کریم سبحانہ و تعالی آئی واسطہ جنت تہا یک لوگے تیار کنت۔ و اے رکعت ہمے وڑا انت، انچو کہ ما شما زانیں کہ فجرا چہ پیسرتر دو رکعتاں، ظہرا چہ پیسرتر چار رکعتاں، ظہر نمازا چہ رند دو رکعتاں، اور مغرب نمازا چہ رند دو رکعتاں، و ہمے وڑا عشاء چہ رند دو رکعتاں، اے 12 بیتاں۔ تو اے سنت بیتاں۔ نی کائیں شپ نماز نیمگا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینی، چونکہ صحیح مسلم حدیث انت، بہترین نماز فرض نماز چہ رند شپ نماز انت۔ و ہمے وڑا اللہ رسول ارشاد فرمائینت، چونکہ سنن ترمذی شریف حدیث انت، شپ نماز بوانے، تہجد پاد بیائے، شپا نماز بوانے، ہما ٹیما کہ مردم واباں، شما جنتا گو سلامتی گوما داخل کنگ بے۔ و ہمے وڑا شپ نماز تہا وتر نماز کے، شپ نماز تہا وتر نماز کے، اور وتر نماز طریقہ کار چنانچہ سک باز آں، اور اشی کمتریں، وتر کمتریں رکعت یکے اور گیشتریں رکعت 11 آں۔ انی کائیں انشاءاللہ مفصلاً۔ یک انسان انگا وتی یک وترے وانی، یک رکعتے وانی اور وتی وتر نمازا مکمل کنت، آئی واسطہ جائز انت، انچو کہ سنن ابی داؤد، سنن نسائی شریف حدیث انت، پیغمبر ارشاد فرمائیت، ہر یک انسانی ہمے چیزا پسند کن کہ آ یک رکعتے بوانیت تو وتی وترا مکمل و ہلاس بکن، فلیفعل، آئی واسطہ جائز، آ یکے رکعتا ونت کن۔ و ہمے وڑا انسان سے رکعت وانی وتی وترا مکمل کن۔ و اشی متعلق ہم سنن ابی داؤد، سنن نسائی شریف حدیث انت، پیغمبر ارشاد فرمائیت، ہر یک انسانی پسند انت کہ آ سے رکعت بوانیت تو وتی وترا مکمل بکن، فلیفعل، آئی واسطہ ہم اے کار جائز انت۔ و ہمے وڑا ہر یک انسان وتی پنچ رکعت وانی وتی وترا مکمل کن، آئی واسطہ ہم جائز انت۔ پیغمبر ارشاد فرمائیت، اے ہم حدیث سنن ابی داؤد، سنن نسائی شریف حدیث انت، ہر یک انسانے اے چیزا پسند کن، آ پنچ رکعت بوانیت تو وتی وتر نمازا مکمل بکن، فلیفعل، آئی واسطہ ہم اے چیز جائز انت۔ اور اے ہم جائز انت کہ انسان شش رکعت بوانیت تو ہفتمیگا وتر بکن۔ اشی متعلق ہم حدیث اتکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فعلا چہ ثابت انت، چونکہ بی بی ام سلمہ رضی اللہ عنہا روایت کنت، مسند امام احمد و سنن نسائی و سنن ابن ماجہ حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے وڑا ہم وتر ونتگ، بلکہ حدیث تہا کہ پیغمبر ہپت ہم ونتا، پنچ ہم ونتا۔ و ہمے وڑا جائز انت کہ انسان ہشت رکعت وانیت تو نہمیگا وتر کنت، معنی کہ نو رکعت وانیت۔ اور اشی متعلقہ ہم صحیح مسلم اور مسند امام احمد حدیث ہست، چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابت انت، بی بی عائشہ حدیث رضی اللہ عنہا۔ و انگا انسانی لوٹیت کہ 11 رکعت وانیت، اور اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں عدد گیشتر ہمے بیتگ، اور اشتا صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، بی بی عائشہ رضی اللہ عنہا۔ تو اے وتر نماز طریقہ کار تا، آئینی رکعت تا۔ نی کائے رمضانا، رمضانا وہدے کہ انسان اے نمازا وانی شپ ٹیما، اشی یک الگ فضیلت ہن، چونکہ پیغمبر حدیث تا ارشاد فرمائیں، صحیح بخاری، صحیح مسلم گا کہ من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یک انسان پورے رمضان قیام اللیل بوانی، ہر شپے، ایمانا واحتسابا۔ اشی معنی ہم پیسرا تشریح کتگا، ایمانا اشی معنی ہمشی کہ اللہ سبحانہ وتعالی سرا ایمان کاریت کہ اللہ سبحانہ وتعالی ثواب و مزد و اجر تیار کتا ہما انسانانی واسطہ کہ آ قیام اللیل واننت، اور احتساب اشی معنی ہمشی اللہ سبحانہ وتعالی چی ثواب و مزد و اجر امید داریت رب العالمین کا سبحانہ وتعالی۔ اشاں خالصاً اللہ واسطہ وانیت نمازا، نہ کسا پیش داری، نہ ریاکاری کا، تو اے خالصاً اے نماز اللہ واسطہ ہیں، اے عبادت خاص خالص اللہ واسطہ ہیں سبحانہ وتعالی۔ اور ما بزانیں جو رمضان نماز انت، اشی عربی تا گوشن التراویح، میں بلوچی انت ترابی، اشی حکم سنہ مؤکدہ۔ ماہ رمضان تہا علماء کرامانی صحیح قول مطابقا اے سنہ مؤکدہ۔ تو بہتر ہمیں بھی انسان واسطہ کہ انسان اشیا گوں پابندی گوں ما اشرا پابند بھی اشیا بوانیت اور کوتاہی سستی مگا۔ اے روچ ایام معدودات، رب العالمین ارشاد فرمائنت کہ اے روچ چند روچاں ختم و ہلاس باں ڈائریکٹ۔ تو انسان ما گوشیں کہ صبر کن اے روچان سرا، تو اے رمضان روچ چنانچہ سک جلدی ہلاس بنت۔ لہذا بہتر ہمشی کہ انسان کوتاہی سستی مکن، اشاں بوانیت۔ قیام اللیل ہر شپی انسان بایدیں قیام اللیل بوانیت۔ معنی کہ انسان وترا ثواب و مزد و اجر چی محروم مکن۔ اور انچو کہ موش عربی تا گوشن تراویح۔ تو اشا چی واسطہ گوشگ بیتا تراویح؟ بلے ہو، اشا گوشگ بیتا تراویح، پرچا کہ وہدا صحابہ کرام رضی اللہ عنہم و سلف صالح زمانگا رحمت اللہ علیہم اجمعین، آیاں اے نماز بے حد دراج ونتگاں۔ آیانی قرائت سک دراجیں قرائت بیتگاں، تو آیاں وہدے کہ چار رکعت ونتا، معنی کہ دو رکعت ونتا سلام ترینتا، پدا دو رکعت ونتا سلام ترینتا، بلے قراءت سک دراج بیتا، اشاں ہمے درمیان پدا آرام کتا، استراحوا قلیلا، اشاں آرام کتا، تو اشی، اے ہمے آرام نہیں، وہدے کہ اشاں آرام کتا تو اشی معنی ہمشی کہ استراحہ، تو تراویح معنی چہ ہمدا زیرگ بیتا، چہ راحتا چی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اولی شخص انت علیہ الصلوۃ والسلام کہ آیا تراویح نماز مسنون کتگا گو جماعت گوما مسیت تہا، لیکن رندا یل داتی۔ پیغمبر ما ترسا کہ امت سرا فرض ببیر، پدا امت اشیا ونت مکا۔ علیہ الصلوۃ والسلام اے کمال رحمت بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم، کمال شفقت بیتا علیہ الصلوۃ والسلام امت سرا علیہ الصلوۃ والسلام۔ اور حدیث مشہور ہے صحیح بخاری صحیح مسلم تہا، بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ رمضان یا شپ نماز ونت، صحابہ کرام آئی پشتا نماز ونت، و ہمیں وڑا دومی شپا پیغمبر نماز ونت، صحابہ کرام پدا آئی پشتا نماز ونت، و ہمیں وڑا سیمی شپا یا کنا چارمی شپا وہدے کہ صحابہ کرام جمع بیتا و مسیت لہتے الفاظاں تاکہ حدیثے گا مسیت بے حد پر صحابہ کرام چی۔ پیغمبر در نہ چہ لوگا علیہ الصلوۃ والسلام۔ وہدے کہ صحب سر بی، پیغمبر صحب نماز ونت تو ارشادی فرمائیت، من دیتا کہ شما درو جمع بیتگے، من زانتا کہ شما درو جمع ہے، لیکن من اے نماز زور نہ ونت، منا ترسا کہ شما سرا فرض بی، شما پندا اشیا ونت مکن۔ تو اے بیتا پیغمبر کمال رحمت علیہ الصلوۃ والسلام۔ اور ہنچو کہ ما گوشتگا کہ بہتر ہمشی انسان اے ترابی نمازا امام گوما بوانی تو مستا در میں دا کہ ترابی نماز ہلاس نہ بی منی عزیز۔ انگا تو نماز یل دا ترابی ہے، بحیث امام انگا ہمینچو رکعت ون تو شے من دو رکعت وانا، چار رکعت وانا مستا درکایاں، تو وتا مزنی ثواب و مزد و اجر چہ محروم کنگائے۔ بلے ہو، انچو کہ سنن ابی داود، سنن ترمذی، سنن نسائی، سنن ابن ماجہ حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک شخصی امام گوما نماز وانیت، معنی کہ امام پشتا نماز وانیت، دا کہ نماز ہلاس بی، تراویح نماز، قیام اللیل ہلاس بی، وہدے کہ امام نماز ہلاس کو تو ای پشتا نماز وانگے، گڑا ترا تی ثواب چیئے؟ انسان ایشا گوش بدار، کتب له قیام لیلہ۔ اللہ اکبر۔ گویا کہ تو پورے شپا بزاں نماز وانگا دے، ترا ہمیں ثواب رسے۔ بتکا امام صاحبہ گھنٹہ یہ تھا ترابی ہلاس کتا، تو گھنٹہ یہ چرند روئے لوگا واپسے، تو روئے دگہ کاری کنے، لیکن ترا پورے شپ نماز ثواب رسیت۔ تو وہدے کہ انسان چوشیں حدیثاں گوش داریت، آ کوشش کن کہ آ امام گوما نماز وانیت تاکہ ترابی ہلاس نہ بنت، اد مستا در نے۔ آ اے گپ دگہ جنگا کہ کاری ہا یا کہ مصروف انت، آ در کیا، آ معذور ہیں۔ لیکن ما گپ جنگا ہمائی بابتا کہ ای کرا ہچ نہیں، ای کرا کاربار نہیں، ہچ نہیں، آ باید امام گوما نماز ترابی اگاں ہلاس بکن، نیچا مستا در بے۔ پیسرتر کہ ما وتی مرچی موضوع چنانچہ ہلاس بکنیں، یک مسئلہ ہا، ہمک رمضان، افسوس انت، ہر چہ رمضان یا اے مسئلہ متعلقہ مردم ہبر کننت، بیت کن والعیاذ باللہ اختلاف پیدا بی بی مردمان درمیانا، نا اتفاقی پیدا بی بی، اور اے حقیقتاً یک مناسب چیزے نہیں، یک مناسب مسئلہ نہیں کہ اے وڑے مبارک ماہ تہا مردمان درمیانا بغض و کراہیت و حسد اور نا اتفاقی اور اختلاف پیدا بی بی۔ واللہ ما گوشیں، ما کہ مسلمان مناسب نہیں چوشیں مبارک ماہ تہا چوشیں اے وڑے مسئلہ مسائل پیش ببن۔ اور اے مسئلہ شما دروگ اشتر زانے کجا مسئلہ ہیں؟ اے مسئلہ ہمیشیں ترابی نماز رکعت چیچ چکا۔ تو ما بزانے منی عزیز کہ اے سلف صالح رحمت اللہ علیہم اجمعین اوائن درمیانا، آئین زمانگا ہم اختلافی مسئلہ بیتا، لیکن چوشیں مسئلہ نہ بیتا کہ تو اشیا زا و بد بدے، آ ترا زا بد دنت، تو اشیا بدتی بگو، آ ترا بدتی گوشی۔ نا، منی عزیز، اے ماہ رمضان ایں۔ بزان، اے ماہ رمضان ایں، پدا اے نماز یک ہنچیں عبادتے کہ انسانا جمع کنت، انسانان درمیان اختلاف و نااتفاقی پیدا نہ کنت۔ تو امید ہمشیں چہ مسلمانا، وہدے کہ انسان، ہر یک انسان انگا اے وعظا گوش داری مرچی، تو دیما تو وتی براتا سرسوج بکن، دگراں سرپدی بدے، بگو اے ماہ تہا پہ اللہ بچارے، پہ ربا بچارے، اے مبارکیں ماہ تہا اے مسئلہ متعلقہ شمے درمیانا اختلاف پیدا مبی، شمے درمیانا نااتفاقی پیدا مبی۔ نماز ہنچو کہ میں گوشتے یک ہنچیں عبادتے انسانا ہور کنت، انسان غریبی بی بی، مسکینی بی بی، انگا مالداری بی بی، وزیری بی بی، ہر چوڑیں آئی عہدہ بی بی دنیا تہا، طالب علم بی بی، عالم بی بی، ڈاکٹری بی بی، انجینئری بی بی، نماز تہا وہدے کہ آ کایاں صفا اوشتاں، اشان درستانی معنی اللہ کرا یک انت۔ درو نمازیاں۔ اے نماز انسانا ہور کنت، لیکن افسوس مرچی مردمانا ہمے نماز کہ مردمانا ہور کنت، یک ہنچیں سببی بنائیتگ کہ آ اختلاف اور نااتفاقی پیدا کنگا انت۔ تو بہرحال اے کسانیں مقدمہ یا تاکہ ما بزانیں اے ترابی نماز، انچو کہ ما گو ترابی نماز عموماً یک سنہ مؤکدہ اے، ہر یک انسانی نماز وانی یہ ثواب مزد اجر رسی، ہر یک انسانی شہ نوانی یہ گناہ پانیگ نبی، لیکن بہتر ہمشی انسان واسطہ کہ شہ نماز، اے نماز بوانی تو ترا ثواب مزد اجر چہ محروم مکن۔ تو شاہد ہمشی سلف صالح رحمت اللہ علیہم اجمعین آئینی درمیان ہم اے مسئلہ متعلق اختلاف بیتا کہ ترابی نماز رکعت چیچ چکا۔ تو لہتیاں گوشتا کہ 41 انت۔ اور اے عمل اہل مدینہ ایں۔ اہل مدینہ گورا آیاں 41 رکعت ونتا اور ہمے وڑا 39 ہم ثابت ہیں۔ اور اے امام مالک مذہب ہے رحمت اللہ علیہ۔ و ہمے وڑا 29 ہم ثابت ہیں۔ و ہمے وڑا 20 رکعت ہم ثابت ہیں۔ و ہمے وڑا 23 رکعت ہم ثابت ہیں۔ لہتے گوشتا 19، لہتے گوشتا 13، و ہمے وڑا 11 رکعت ہم ثابت ہیں۔ تو انگا مارا کہ جست کن مرچی کہ راجح تریں قول کجام ہے کہ انسان پیغمبر مبارکیں سنت سرا عمل بکن، تو ما گوشیں صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا کہ ہچ اختلاف نہیں علماء کرامانی کہ صحیح بخاری، صحیح مسلم تہا اتکا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمانی، صحیح بخاری، صحیح مسلم تہا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم شپ نماز رمضان تہا یا کہ انا غیر رمضان 11 رکعت بیتگا، پیغمبر زیادہ نہ ونتگ۔ اور حضرت ابن عباس رضی اللہ عنہ حدیث تہا کہ پیغمبر 13 رکعت ونتگ۔ تو یکے جست کا مرچی گوشی نی بیائے ما 11 رکعت وانے کہ نہ بے ما 13 رکعت وانے، ما گوشنے آیا تو پیغمبر طریقہ سرا نماز وانے، انچو کہ اللہ رسول نماز ونتا، انچو کہ ما راجح تریں قول ہمیشی۔ نی مردم گوشن کہ بیا ما ہمے طریقہ نماز وانے، 11 رکعت وانے۔ ما نی یک جستے کنی۔ ما اشاں گوشیں 11 رکعت تئی واسطہ جائز ہے، ما نہ گوشیں حرام ہے۔ پیغمبر مبارک سنت ہے، ما نہ گوشیں حرام ہے، لیکن تو اے طریقہ بزان۔ واجہ چی پیما 11 رکعت ونتگا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم 11 رکعت ہمے وڑا ونتگا کہ یک رکعت تہا ثابت انت کہ پیغمبر یک رکعت تہا پنج جز ونتا، سورت بقرہ، سورت آل عمران، سورت النساء۔ بیا یک شخص یا مرچی بگو، بیا تو بوشت، 11 رکعت تو شے ما وانا، ما نہ گوشیں حرام ہے، تئی واسطہ جائز ہے، لیکن تو ہمے نماز پیغمبر طریقہ کار سرا وان، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ونتگ۔ بی بی عائشہ حدیث تہا ارشاد فرمائنی، ہمے رکعتانی متعلقہ گوشی، لا تسأل عن حسنهن وطولهن، جست مکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ہما نماز کہ اللہ صلی اللہ علیہ وسلم وانگا ہیں، آئی حسن متعلقہ جست مکن، آئی دراجی متعلقہ جست مکن، پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز بے حد دراج بیتگا۔ انچو مگو پیغمبر صلی اللہ علیہ وسلم یک رکعت تہا پنج جز ونتا۔ و لہتے مردم سمجھی کہ ما اشی انکارا کنگا کہ 11 رکعت موانا، ما انکارا کنگا نہ، ما شن جائز انت، لیکن تئی واسطہ پدا جائز نہ انت، منی عزیز تو گوشے کہ 11 رکعت بوانے، آدگہ رکعت موانے۔ اشیا مطلب شن تئی واسطہ ای گپ جائز نہ انت، تو ای گپا مجن۔ منی جندا، حتی کہ مردم بزان لازم، منی جندا 11 رکعت ونتا، انچی امامانی پشتا کہ آیا یک رکعت تہا خالی یک آیتی ونتا، خالی یک رکعتی، خالی یک آیتی ونتا و رکوع کتا۔ آیا اے پیغمبر مبارک سنت ہے؟ جست بکن انسان وتارا۔ و تقریباً آیا نی انسان وتا جست بکن کہ آیا اے پیغمبر مبارک سنت ہے کہ ما 11 رکعت وانا، ما ہر یک رکعت تہا خالی یک آیت وانا، پتن دروان رکوع، آیا پیغمبر مبارک سنت ہمیش ہے؟ و ہمے وڑا من دگہ مستا ہم نماز ونتا 11 رکعت، آیاں قرائت دراج کتگا۔ و ہمے وڑا ما 20 رکعت ہم ونتا، چونکہ ما والحمدللہ مدینہ شریف تہا وانگا انت، امام پشتا 20 رکعت وانے، حرم مکی تہا، مکہ شریف تہا 20 رکعت وانن۔ تو شاہد ہمشی منی عزیز، انسان واسطہ جائز انت، انسانانی واسطہ جائز انت کہ یکی گوشی ما لوٹاں 11 وانا، ما گوشیں بوان، یکی گوشی ما 13 وانا، ما گوشیں بوان، یکی گوشی ما 20 وانا، ما گوشیں بوان، یکی گوشی ما عمل اہل مدینہ سرا عمل کنا، ما 41 وانا، 39 وانا، چونکہ امام مالک مذہب، ما گوشیں بوان، یکی گوشی ما فلان مذہب سرا عمل کنا، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ مذہب سرا، ما گوشیں عمل بکن، دوستا جائز ہے۔ یکی گوشی ما امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ مذہب سرا عمل کنا، ما گوشیں بکن، دوستا جائز ہے۔ یکی گوشی ما امام شافعی رحمۃ اللہ علیہ مذہب سرا عمل کنا، ما گوشیں بوان، دوستا جائز ہے۔ تو من گو کہ اے منی عزیز، اشیا ما یک انچیں مسئلہ مکننت کہ اے مئے درمیانا نااتفاقی پیدا بکن، اختلاف پیدا بکن۔ اے نماز ترابی ہے، انگہ یکی گوشی ما لوٹاں 11 وانا کہ 20 وانا، گیشتر وانا، اشیا معیار چی؟ نماز معیار چی؟ رکعتانی معیار چی؟ زانے رکعتانی معیار گو امام صاحب قرائت گو ما تعلق داری۔ بلے ہو، انچو کہ شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ ارشاد فرمائیں اور دگہ آ دگہ علماء کرام رحمۃ اللہ علیہم اجمعین، گوشی امام صاحب قرائت انگا دراج انت، ای واسطہ بہتر ہمیں بھی کہ آ رکعت کمتر بکن۔ بلے ہو، انگا امام صاحب قرائت دراج نہیں، کم انت، تو آ بلے رکعتاں گیشتر کن، بلے 20 وانی، بلے 39 وانی، بلے 41 وانی، بلے 29 وانی، بلے 23 وانی۔ لیکن اگاں امام صاحب قرائت انچو کہ من گو انگا دراج انت، تو ای واسطہ جائز انت کہ انگا وتی 11 وانی، 13 وانی، ای واسطہ جائز انت، پرچہ کہ ای قرائت دراج انت۔ تو نماز ترابی معیار چی انت؟ انگا شمارا کہ جست بکن، باند روچ گڑا ہمیں جواب بدیتی۔ بگو نماز ترابی معیار امام صاحب قرائت گما تعلق داری۔ امام صاحب انگا قرائت دراج کو، آ بلے رکعت کمتر کن۔ انچو کہ پیغمبر مبارک سنت انت علیہ الصلوۃ والسلام۔ آ امام صاحب انگا تی قرائت دراج نہ کو، کم کو، تو آ بلے رکعتاں گیشتر کن۔ تو خلاصہ ہمیشہ اے، حالانکہ ما چکم کہ دراج ہوتے موضوع تہا، حساسیں موضوع ہے۔ رمضان تہا کہ مبارک ماہ تہا مردم مجبور اش متعلقہ خبر بکن۔ تو شاہد ہمشی، خلاصہ ہمشی کہ کس یا دومیگا زاہ و بد مداں، یا دومیگا بدعتی مگوشی، اشیا اے وڑے، تو اے مذہب ئیگ ئے، ما اے مذہب ئیگاں، تو فلان ئے، ما فلان ئے۔ نہ، نہ، منی عزیز، اے رمضان ماہ تہا انگا مئے دل صاف مباں، گڑا اے پورئیں ماہ تہا، اے پورئیں ماہ کہ گوزاں انسان دل صاف نہ بی۔ اے گپا انسان شری سرا بزاں۔ انگا رمضان تہا تی دل پہ وتی براتانی واسطہ پاک و صاف نہ بیت، گڑا اے امیدا مدار کہ آدگہ ماہاں تی دل پاک و صاف بی، پرچا کہ رمضان ماہ انچو کہ من گو بابرکتیں ماہے، عظیمیں ماہے۔ تو شاہد ہمشیں کہ اے ماہ تہا انسان کوشش بکن کہ یک جاگہ بباں، اتفاق بباں۔ اے فقہی مسائل، کسانیں کسانیں مسائل کایاں، اشان تہا اے وڑا مبی انسان کہ آ جدا ببنت۔ تو اے ترابی نماز متعلق ہے، حالانکہ من سک دراج چوتے اے مسئلہ متعلق ہے۔ و ہم بیال بیتیں دگہ یک ہم یک مسئلہ ہا ترابی نماز متعلق ہیں۔ اور افسوس ہے اشیا ما گندے ہمک سال تکرار بی، اور اے یک ناجائزیں فعلے، اے یک ناجائزیں کارے۔ لہتے امام صاحب، ہما کہ امام انت، نماز وانینن ترابی، آ بے حد جلدی نماز وانن۔ بلکہ شما سرا لہتے اگا ویڈیو کہ شما بھی ہمیں ویڈیو چارے، واٹس اپ تہا یا کہ ہمیں سوشل میڈیا تہا، بحیث تو نہ زانے کہ آ چی وانگا انت۔ آ ہمیں وڑا گوشی منا جلد جلدی وتی نماز ہلاس کنگے ترابی۔ بحیث 11 رکعت وانگا ایں، 20 وانگا ایں، 40 وانگا ایں، لیکن سک بے اندازہ جلدی وانا، اے جائز نہیں، اے حرام ایں، اے حرام ایں، پرچا کہ اشانی نماز، اے حسابا اشان نماز مکمل نہیں، پرچا کہ نماز تہا یک رکن اشان یل داتا کہ نماز آرامی گما بونا، طمأنینہ گما، اطمینان گما بونا، یک رکن نماز تہا، اور بے طمأنینہ، بے اطمینان نماز وانگ مانا کہ نماز تہا تو یک رکنی کمی کو، اگر رکن کم بیت تی نماز شو انسان۔ تو انسان پہریز بکن اے مسئلہ۔ تو زانے یک امام جلدی نماز وانی، تئی پشتا نماز موان۔ اور آیا ہمیں چیزیں سرپدی بدے، بگو اے تی کار حرام انت، تو اے کارا کنگا حرام انت، تی واسطہ جائز نہیں۔ اور پتہ اے امام کہ اشیا جلدی انت، تو من نزانے کجا روگا، اللہ عالم، اے روش یا کارے ہا یا کہ انا ترنگا کار ہا، بلے دیکھ نماز وانی۔ اے چوشیں مسئلہ اے نہیں کہ تو وتی غرض واسطہ، وتی مفاد واسطہ، وتی کار واسطہ تو مسلمانی نماز حراب بکنے۔ انسان اے چیزا بدان، تی پشتا کماش نماز وانگا، تی پشتا بیمار نماز وانگا، تی پشتا مزن عمریں مردم نماز وانگا، تی پشتا حاجت مند نماز وانگا، تی واسطہ جائز نہیں کہ تو اے وڑا نماز بوان۔ تو شاہد ہمشیں کہ انسان چہ اے وڑیں کاراں چہ دیر بی بی۔ اگا شما زانے اے وڑیں امام یا سرسوج بکنے، انگا سرپد بی خیر، سرپد نہ بی پشتا کس نماز موانے۔ وتی نماز حفاظت بکن انسان۔ چوشیں امامانی پشتا نماز موانے کہ شم نماز پدا باند روچ حراب بی بی۔ اور مئے مرچیگیں موضوع چنانچہ آخری مسئلہ ہمشیں، انگا جنین آدم لوٹاں ترابی نماز روانت، امام پشتا نماز واننت، بحیث انگا اینی یک الگ جاگہ استیں چہ مردینا چہ دیر انت، آئی واسطہ، آئین واسطہ ہم جائز انت۔ اور پیغمبر ارشاد فرمائیں، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اللہ رسول ارشاد فرمائیں، انگا جنین آدم اجازت کہ شم کرا لوٹاں رواں مستا نماز وان، شما آیا منع مکنے۔ لا تمنعوا اماء اللہ مساجد اللہ۔ جنین آدمانی واسطہ جائز انت کہ برواں مسیتا نماز بوانا، لیکن آئینی واسطہ شتر و بہتر و افضل تر ہمشی کہ چی لوگ تہا نماز بوانا۔ اشی باوجود انگا جنین آدم اتک مستا نماز ونتی، آئی واسطہ جائز ہیں۔ انگا ات نماز وانگا مستا، آئی سرا ہم لہتے شرط شروط استاں، اے وڑا در نہ چہ لوگا چی۔ بلے ہو، آئی ہم لہتے شرط شروط استاں۔ اولی شرط ہمشی کہ لوگا در کے جنین آدم ستر پوش، گو ستر گوما در بے، ستر پوش بی بی۔ اور ہمیں وڑا لوگا در کے سینٹ، انت، عود، سوچکی، بخور، اے چیزاں چہ دیر بی بی، چوشیں چیز مہ جاں چہ لوگا چہ در کے۔ بحیث آئیے خوشبو پدا ڈنا دگہ مردمانا محسوس بی بی۔ و ہمیں وڑا لوگا چہ در کے آئیے آواز ہم برز نہ بی، چہ آوازا برز نہ کنت راہا۔ بہتر ہمشی کہ راہا گپ مکن ہچ۔ و ہمیں وڑا راہا کہ درت کے تو روگا دیم پر ترابی نماز وانگا وتی زینتاں دگہ کسا پیش مدار۔ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ ولا یبدین زینتہن الا ما ظہر منہا۔ آ ہما چیزاں کہ جن آدم چیر دات نہ کن وتی زینتا چی، آئیے مسئلہ نہ انت، لیکن زور وتی زینتا پیش دارگ تاکہ تو یکی فتنتی تہا دور بدیے، یکی مبتلا بی بی، تئی وجہ چی جن آدم تو پدا باندروچا گنہگار، ترا اشتا ہچ کنے، ترا گناہ پانیگ بی، پرچا کہ تئی وجہ چی تو وتی ای زینت ای دیما ظاہر کو، آ بیچارگیں مردم گناہ تہا مبتلا بی۔ تو بہرحال مئے مرچیگیں موضوع ہمیشہ، اور ما وتی مرچیگیں موضوع تہا چنانچہ دو مسئلہ ذکر کتگا، یکے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں زمانگا روچگے مراحل چطور تاں، آئینی آ چی وڑا تاں، اور دومی مسئلہ ماہ رمضان قیام اللیل متعلق آیا، مانا کہ شپ نماز کہ تہجد کنا ترابی، ہمشانی بابت آیا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سلامت کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی